نعم والله بعد المباراة في الجزائر وين والله خلصت المباراة بالتعادل 0-0. كانت المباراة تاع العودة مفتوحة للفريقين. احنا نظن باللي والله رانا في ربع النهائي كيما طراجيس نستاهلوا نكونوا في هذه المرحلة، وكنا مأمنين ربحنا من قبل هنايا في رادس. ولا حضرنا الماتش، كنا عندنا وقت باش نحضروا الماتش، ماشي كيما في الماتش الذهب لي وين بالك تعبنا شويه مع لي ماتش تاع الشامبيونه تاعنا. والحمد لله احنا المهمه تاعنا كانت التاهل، اليوم فزنا وتهلنا. ولا نشكروا فني طارجي على الاستقبال تاعهم وعلى الروح الرياضيه تاعهم. وفوالا احنا دوكا رانا متاهلين، راح نبروفيتيو من لي مومون هادو، وان شاء الله نحضروا الدمي فينال كيما يلزم ان شاء الله. اي ان غران ماتش كونتر اون غران ايكيب، سيتي دو غران كلوب اوجوردي كي سون افرونتي. الحمد لله on a sorti notre épingle du jeu, on a réussi à marquer un but qui leur a coupé les jambes. Après en deuxième mi-temps ils sont revenus très très fort. Franchement c'est une très très belle équipe l'Espérance, mais alhamdoulillah on s'est qualifié. Maintenant il faudra préparer les demi-finales. Alhamdoulillah, c'est le football, c'est comme ça, c'est faut être bon surtout dans les grandes compétitions. Un gardien, on lui demande d'être décisif dans les grandes compétitions. Je l'ai été, alhamdoulillah, faut que ça continue et vive l'entente, c'est comme ça.